هيتري خلق ته هيڏانهن بيٺي آ. تڏهن ته مان هيٺ لٿم ئي نه ته جتوئي لتاڙي آنڊرا نه ڪڍي. الله جي واسطي توهان جي بيهڻ جي ڪري ويٺلن کي تڪليف. ماشاء الله هي منهنجا عاشق آهن عاشق ٿيندو ئي چريو آ عقل هجيس ته عشق ڇو ڪري. پر اهو عاشق ڪهڙو جيڪو معشوق جو چيو مڃي. بيٺ جائين ڀائي. ايوا خميسه خان جتوئي تنهنجي خيريات الله تنهنجي عمر ۾ برڪت. هي ته بنا جبريل جو ڀاء. خدا جو قسم گهر واري الله کي پياري ٿي. هي پهريون ماڻهو آ جنهن زال جي خيريات ڪئي آ. امان جي ڪندا ابي جي زال شينهن جو پٽ آ. مولا وري هن جي بستري کي آباد ڪر. ڪيڏي وڏي دعا ڪئي مانس. شادي ڪيو ڀلي خبر پئي نه 3 ڏينهن حياتي آ ته به شادي ڪري پوء مرو. جتوئي مينهون ڪوندا پر خدا ڪري پنهنجون هجن. چوندو ملا گهڻو نه چئو هڪڙي اڳ ئي مري وئي آ. عاشق هو نه ويندا عاشق تنهنجو گهر سانگين ۾ تون پني پيو ڌڪا کائين. چي منهنجي محبوب جو گهر اهو آهي. جو هوتا هي عاشق وو جاتا هي. مينهن کپا پاڏو کپا پيسا ڀر ٽڪيٽ وٺ هل عمري تي حاضري ڀرا. معراج واري رات، معراج واري رات، مهمان هو مٺو محمد، ميزبان هو رب پاڻ. سانگن وارو مهمان وڏو ته انتظام وڏا. مهمان وڏو هتي مان آيو آهيان آهي ڪو انتظام نه پوليس نه رينجرز ملائن ڀت کائي ويندا آهن. پر هتي سنڌ جو وزير اعليٰ نامراد ڇا اچي ها جتوئين جي دعوت تي سيٽيون، رڙيون، هوڪرا، ايس پي، هائي وي کان وٺي روڊ بند هجي ها، ڪنهن غريب کي پوليس روڊ تي نه چڙهه، هٽي پري ٿيو، صاحب ٿو اچي.